ندارگیں۔ من ہر وڑا جوڑانی بلے پاد کئے کپی۔ من ہر وڑا جوڑانی بلے پاد کئے کپی۔ تئی گم کہ یاد جنترا مارا لتارگیں۔ تئی گم کہ یاد جنترا مارا لتارگیں۔ اے ساعتا جنے کہ منا انچو چارگیں۔ کوشارا وشبوئیں گوں ماہا ندارگیں۔ من شعر وڑا ساپ و پلگار تا ترا۔ من شعر وڑا ساپ و پلگار تا ترا۔ دنیا ہمے زیبائی لبزا نمارگیں۔ دنیا ہمے زیبائی لبزا نمارگیں۔ اے ساعتا جنے کہ منا انچو چارگیں۔ کوشارا وشبوئیں گوں ماہا ندارگیں۔ دیدگ ما آئیا بے زندگ بہ باں چتو۔ نصیر دلگوش۔ دیدگ ما آئیا بے زندگ بہ باں چتو۔ منی یاکیں بے بہا و منی یاکیں بارگیں۔ منی یاکیں بے بہا و منی یاکیں بارگیں۔ اے ساعتا جنے کہ منا انچو چارگیں۔ کوشارا وشبوئیں گوں ماہا ندارگیں۔ ماہا ندارگیں۔ منتوار۔ ست واجہ اختر دیدگ۔ سید گوشی کہ اے ارس تہنا گمے قاصد و نشان نہ انت، برے پہ بازیں گل و وشدلی ءَ درکانت۔ منی گما گوں وتی وشدلی ءَ ہور بکن، بیا بکند ہمینچو کہ ارس در بیاینت۔ واجہ علی بخش دشتیاری ءَ وش اتک کنیں وتی دیوان ءَ کہ مئے دیوان ءَ اتکگ و بہری زرتگ۔ نی ما دیوان ءَ دیما بران کنیں و دزبندی کناں چہ عارف شہم ءَ کہ بئے وتی دستونکے دیوان دیم بوانیں۔ دروت دیوان۔ دستونکے۔ نیتکے اے شپا مہکان زیبا۔ نیتکے اے شپا مہکان زیبا۔ گشئے کہ شنگتا آزمان زیبا۔ گدارے بس ترا دیدگ بگنداں۔ گدارے بس ترا دیدگ بگنداں۔ بینتیں سرجمیں ارمان زیبا۔ ہمائیں تو منی ہنکین یلدا۔ ہمائیں تو منی ہنکین یلدا۔ نبیتا گوں کسا دیوان زیبا۔ بلوریں اے بدن چو شیشگائیں۔ بلوریں اے بدن چو شیشگائیں۔ تئی ملگور ءِ شپ ءِ ساچان زیبا۔ گشئے کہ شنگتا آزمان زیبا۔ کسانیں گپیا گوں نارزائیں۔ کسانیں گپیا گوں نارزائیں۔ نبیتیں گوں منا ہمتران زیبا۔ کسانیں گپیا گوں نارزائیں۔ نبیتیں گوں منا ہمتران زیبا۔ ترا پہ زندگی تہنا بہشتیں۔ ترا پہ زندگی تہنا بہشتیں۔ منا پہ زندگی داستان زیبا۔ او ہدا ءِ بندہاں چاراں دمانے، ہدا ءِ بندہاں چاراں دمانے، گشئے اے دیدگاں شیطان زیبا۔ ہدا ءِ بندہاں چاراں دمانے، گشئے اے دیدگاں شیطان زیبا۔ گشئے کہ شنگتہ آزمان زیبا۔ تو عارف دروہتہ مارا ہمائیں، تو عارف دروہتہ مارا ہمائیں، گوزانیں اے سپر ویران زیبا۔ نیتکئے اے شپا ماہکان زیبا، گشئے کہ شنگتہ آزمان زیبا۔ منتوار۔ باز وش۔ ما لہتے عکس ہمے بلوچی سیاہگ ءَ لچہ گوشی پہ شمارا دیم داں ہمے سنگتاں۔ عارف شام۔ چارت کتش کنی گدا۔ نی ما دزبندی کنیں چہ واجہ حیدر آریا ءَ کہ بئیت وتی شعرے مئے دیم ءَ بوانی۔ واجہ حیدر آریا۔ واٹس اپ، واٹس اپ۔ ما شمئے وتی واٹس اپ دیوان۔ علی بخش ما عکس کے بلد نی۔ جنے گی؟ شہر شیطان پدا باز پریشان۔ شہر شیطان پدا باز پریشان انت۔ یک بلوچے وتی دودے نگہبان انت۔ مطلب ءَ قہریں طلب جندے وتی جیگا سوپتہ۔ مطلب ءَ قہریں طلب جندے وتی جیگا سوپتہ۔ من مباتاں پہ وتی دوست ءَ چیا چو نادان انت۔ باز وش۔ پہ وتی باریگ ءَ منا زیر شپاں رژنے بکشیت۔ پہ وتی باریگ ءَ منا زیری شپاں رژنے بکشیت۔ منی باریگ ءَ وتی لنککاں کسی حیران انت۔ منا افسوز انت، منا افسوز انت پہ چماں کہ دل ءِ راہ ءَ نہ روت۔ منا افسوز انت پہ چماں کہ دل ءِ راہ ءَ نہ روت۔ وتی جند ءِ، وتی حالا کہ گنداں منا پہ تو گمان انت۔ چونیں رازے گوں تئی ارواہ ہوار انت حیدر۔ چونیں رازے گوں تئی ارواہ ہوار انت حیدر۔ گندی بہشتی ئیں ہزیت گوں دوزہیاں شادان انت۔ گوں استاد ایران نژاد گوشی ءَ چہ اینستاگرام پہ گوں ہمے ماشوتی دیوان ءَ بازیں عکس دیم the. Haider آریا۔ قاضی گوشی کہ مہر نزاناں، مہر بزاناں زانگ لوٹاں۔ تئی یاتانی درد کتابا وانگ لوٹاں۔ من چو مریدا پر تو بباں دیوانگ لوٹاں۔ دنیا ہستیں ہست بباتاں مانگ لوٹاں۔ نی مئے دزبندی ایں گوں واجہ غلام حسین داد کہ بئیت وتی شاعری بوانی۔ واجہ غلام حسین داد۔ دروت و درابات دیوان۔ گال نام منی، نام تہی، نام ہدائے۔ گال نام منی، نام تہی، نام ہدائے۔ بے گال ءَ من و تو ہداوند مجنگا۔ دستونک کہ شاعرے یا دیوانگ گوں زمین ءَ بندوکیں۔ شاعرے یا دیوانگ گوں زمین ءَ بندوکیں۔ گردی جنگل ءَ شوانگ گوں زمین ءَ بندوکیں۔ مکتب ءِ مئے ہر وانوک پہ زمین ءَ شیدائیں۔ مکتب ءِ مئے ہر وانوک پہ زمین ءَ شیدائیں۔ ہر سبق ءِ مئے وانگ گوں زمین ءَ بندوکیں۔ مکتب ءِ مئے ہر وانوک پہ زمین شیدائیں۔ ہر سبق کہ مئے وانگ گوں زمین ءَ بندوکیں۔ صدقاں اے سیاہیں شپ باندا رژنے پدر کاں۔ صدقاں اے سیاہیں شپ باندا رژنے پدر کاں۔ شپ چو روکیں پروانہ گوں زمین ءَ بندوکیں۔ توکل ءِ تہی دارگ سنگر ءِ تئی مٹاہگ۔ توکل ءِ تہی دارگ سنگر ءِ تئی مٹاہگ۔ تئی روگ تئی آہگ گوں زمین ءَ بندوکیں۔ چرپے نان تئی کہ تو راج ءَ جت وتی سودا۔ چرپے نان تئی کہ تو راج ءَ جت وتی سودا۔ ہشکیں نان ءُ مئے چانگ گوں زمین ءَ بندوکیں۔ باز وش۔ چرپے نان تئی کہ تو راج ءَ جت وتی سودا۔ ہشکیں نان ءُ مئے چانگ گوں زمین ءَ بندوکیں۔ زند ءِ گڈی مئے واہشت گلزمین ءِ ہاک انت بس۔ زند ءِ گڈی مئے واہشت گلزمین ءِ ہاک انت بس۔ لوٹ ءُ مئے دل ءِ واہگ گوں زمین ءَ بندوکیں۔ زندگی ءِ ہر درد ءُ ہر گم انت بلوچستان۔ زندگی ءِ، زندگی ءِ ہر درد ءُ ہر گم انت بلوچستان۔ داد ءِ زند ءِ ہر ترانگ گوں زمین ءَ بندوکیں۔ باز وش۔ چو کہ من چہ کیچ ءَ پیداکاں، باید دگہ وانوں۔ وان، وان، وان۔ میتگی ساہگاں کتا دستا۔ میتگی ساہگاں کتا دستا۔ میتگی ساہگاں کتا دستا۔ کاریں دل شوانگاں کتا دستا۔ آنلیں پہ وتی زمین ءَ را۔ آنلیں پہ وتی زمین ءَ را۔ درد دیوانگاں کتا دستا۔ آنلیں پہ وتی زمین ءَ را۔ درد دیوانگاں کتا دستا۔ نیلوں بیتیں درے بکنت جاگہ۔ نیلوں بیتیں درے بکنت جاگہ۔ ہاک اوبادگاں کتا دستا۔ ہون ریچنت دینت سبق مارا۔ ہون ریچنت دینت سبق مارا۔ جنگ زمین زادگاں کتا دستا۔ انچیں راہے پہ وت بدرگیجاں۔ انچیں راہے پہ وت بدرگیجاں۔ زند ءُ شوہازگاں کتا دستا۔ چاریں آتراپ ءَ جیڑگی کسہ۔ چاریں آتراپ ءَ جیڑگی کسہ۔ مئے ہیال جیڑگاں کتا دستا۔ باز وش۔ ہر کجا جنزیں مرگے ءَ سر بئیں۔ ہر کجا جنزیں مرگے ءَ سر بئیں۔ منزلے شہدگاں کتا دستا۔ دادی افارگاں مکش قہریں۔ دادی افارگاں مکش قہریں۔ ارسے بچکندگاں کتا دستا۔ گاریں دل شوانگاں کتا دستا۔ میتگی ساہگاں کتا دستا۔ منت وار شما۔ باز وش۔ منتوار۔ نی ما دیوان ءَ دیم ءَ براں کنیں۔ واجہ حسین بہار بئے وتی یک دستونکے بوانی۔ گوں شاعراں دزبندی ایں کہ یک شاعری ءَ چہ گیشتر مہ واناں کہ وہد ہیالداری کنگ۔ مردم باز انت و باز کم۔ منتوار۔ واجہ حسین بہار۔ ہمینچو مردم آتکہ و سرجم بوتہ کہ ایشاں بہر نرسی کہ ہر کسی یک لچہے ہم بوانیت۔ سنگتاں باز جوانیں رنگے دیوان انچو دیما روگ ءَ۔ ہمینچو لچکار انشاءاللہ بلوچستان انچو آباد آباد چہ ہمے ادبی و لچکار و مردمان کہ زبان جہدایاں۔ منی گمان ءَ 200 300 مردم گیش ہمے کلگ ءِ مردم ہمدا جمع۔ دروگیں بچکندے لنٹاں وام دات کہ کندگ کندگ ءِ رنگا نئے۔ باز جوان۔ درہبات پلیں دیوان۔ اے دستونکے۔ تہنائی ءَ مدام پہ تو جیڑان و تاب وراں۔ تہنائی ءَ؟ تہنائی ءَ مدام پہ تو جیڑان و تاب وراں۔ ہر شپ من جند ءِ قبر ءِ دروازگ ءَ جناں۔ ہر شپ۔ بگندے زند بستگ من چادر ءِ پلو ءَ۔ بگندے زند بستگ من چادر ءِ پلو ءَ۔ بلکیں زہیرانی گرنچاں منی بجاں۔ زاناں نگاہاں شنزی تئیگاں مدام شراب۔ زاناں نگاہاں شنزی تئیگاں مدام شراب۔ زاناں اے قاتلیں نگاہ ساہ ءَ مئے براں۔ او باتن ءَ رودیت، او باتن ءَ مدام رودیت گلہ ئے منی۔ او باتن ءَ مدام رودیت گلہ ئے منی۔ ہر روچ گوں جند ءِ ساہگ ءَ گوں گلگ کناں۔ تئی عکس ءَ چماں تند بستہ موکو ءِ وڑا۔ تند بست۔ تئی عکس ءَ چماں تند بستہ موکو ءِ وڑا۔ پہ تئی لقاہ ءِ زیارت ءَ ہر روچ من زنزراں۔ مارا وتی غم چو دسمال ءِ کیسگ ءَ۔ مارا وتی غم چو دسمال ءِ کیسگ ءَ۔ گریواں چمانی ارساں اوں ساپ کناں۔ زاناں حسین نوں تو مردمی کٹا نئے بلے۔ زاناں حسین نوں تو مردمی کٹا نئے بلے، ہر روچ من یاتاں گوں تئی زندگ باں مراں۔ اے کسانیں نظمے۔ اے ملاریں دی، شاعری کہ آتکہ دلی نہ بیتی یک شعر بوان۔ واب نہ کپتگاں چہ تئی گندگ ءَ پد۔ واب نہ کپتگاں چہ تئی گندگ ءَ پد، اے ملاریں دیدگ ہر کجا گندن ترا۔ پولگاہاں زیبائی ءَ تئی، پولگاہاں تئی زیبائی ءَ، چنچو تہنایاں ادا۔ پہ ترا واہگ منی، درد مدام امبازیت منا۔ باز وش۔ گم ارواہ ءَ پلیت، زندگی ءَ نیست مانا۔ یکبرے تو بیا پدا، یکبرے تو بیا پدا، بلکنا گندئے اگاں سکرات منی آسان بی۔ منتواراں شمئے۔ ملک ہمینچو آباد چہ شاعر و لچکار کہ حدی نی، یعنی دیماتر بلوچستان سک آباد۔ نی ما دزبندی کنیں چہ واجہ حسن مرجان۔ باز وش۔ حسن، من نہ دیست۔ شر شاعرے دستونکے دیوان دیم۔ واجہ حسن مرجان۔ حسن ماما دیوان چاراں تو کجا ئے؟ پٹک بیتگ ئے۔ درود دیوان ءِ واجہیں دوست و ہمبلاں۔ حسن باز جوانیں لچہ کارے۔ چاربندے و یا چہ پد پد راہی شعر گیشتر لچہ گوشی۔ کاریں بلے کمو۔ واجہ پارئی ما شموش رندا گونڈکیں چہ مصاحبہ چہ واجہ، آ واجہانے کہ دیدار کتگ گوں محروم ءَ، آئی بارے ءَ یا چہ ہمشانکے ہم بدئے کہ ما یک جائی نیاریں شر سرپدی بدئے۔ واجہ اوت برجان ءَ کہ دیستہ، واجہ عابد آسکانی ءَ کہ واجہ دیستہ بیتہ، اے بارے ءَ 5 10 دمان ءَ یک گونڈکیں مصاحبہ بکنے۔ پاتراجا ترک جگینا زرت نکاں۔ پاتراجا ترک جگینا زرت نکاں، باج تلانگیں شاہو آچا برت نکاں۔ واہ، حسن، حسن برجان۔ او بیگواہی ءَ اثر پدر بوگی ایں۔ بیگواہی ءَ اثر پدر بوگی ایں۔ گار منارا وہد بگندے کرت نکاں۔ باز وش۔ منتوار۔ دگہ یک شعرے۔ نہ درد۔ شنکہ بن گپتہ زمین ہرچ کجا دنز و مجانی۔ باز، باز وش۔ بن گپتہ زمین ہرچ کجا دنز و مجانی، دیمائیں دگہ ننگ کلاتی کرجانی۔ نالانی ہمک مات وتی بچ ءِ زہیراں۔ باز وش۔ امبازاں گران انت ہمک دژمن ءِ تیراں۔ امباز گران انت۔ کوتیگ ءَ پہ تو دیر ءَ ما سسا و سما کو۔ دردیگ ءَ کہ ارزان ءَ ترا زہگاں بہا کو۔ یک بار دگہ۔ ارسانی ہمک ترمپ تئی دامن ءَ کشتیں۔ من پہ تئی گماں چونیں دگہ شعر نبشتیں۔ باز وش۔ اے روکیں دل ءَ داگی دگہ گیش بداراں۔ کشاں جگراں بیاراں ترا پیش بداراں۔ ہو، کشی جگر۔ گنجانی ہدا بند ءَ پہ بژن انت مروچی۔ دردانی مزن توشگی پہ ورد سرتکا۔ چہ ہمل و بالاچ ءِ یلیں مل مڑیں راجا۔ بژن انت ہزار پرسیگیں نامرد سرتکا۔ ارساں مشل و آسا دلے بل کہ روکیں، درکئیت ہزاراں دگہ تئی مہر گنوکیں۔ بلی کہ ستر ہوراں تئی لنٹ نمینتا، تئی ہوناں شہیدانی ہزار پل سرپینتا۔ باز وش، باز وش۔ بلی دیوانگ و مولانگیں تئی سار نبئیں ما، یک سرجمیں راجی پہ کشگ گار نبئیں ما۔ باز وش۔ من الما ای جہد مئے بے مز نبنتیں، سالونک تئی مائیں و دگہ دز نبنتیں۔ ما بلکیں نمنتیں بلے تئی شان بمانی، ما بلکیں نمنتیں بلے تئی شان بمانی۔ دزاپ و جگی ناہنیں بولان بمانی، دزاپ و جگی ناہنیں بولان بمانی۔ منتوار۔ باز وش۔ ملا بیاری برزا، ملا چمل دست برزے۔ اسلم جان۔ جی ہو نا، ما سہ چار رند کوشش کو، ما واجہ ملا چمل آرت نکو برزا، واجہ مہیم، واجہ رسول، واجہ براوی، شما کوشش کنے، شما یارت کنے۔ سلام، من ہم دعوت را نیاتک۔ دست برز، مشکلی ہست متاسفانہ کلب ہاؤس۔ من ہر کاری کنگا، من واجہ ملا چمل آرت۔ ملا چمل اگہ اشکو تو برو ڈن نا پدا بیایت منی حالا بلکہ۔ نہ، نہ، اجازہ دے، دے وتی پروفائل سرا واجہ ملا چمل۔ دے وتی پروفائل سرا بیا برزا گزینہ۔ آ شوکیں دلا سینگیں آبلا پر بشانا بلے ہون شانگ نبی۔ و حسن گنگیں زبان چم کوراں دلے۔ حسن گنگیں زبان چم کوراں دلے، محبت ءِ درتگیں تاک وانگ نبی۔ و ایمنا مینلا مینلی بی چراگ۔ ایمنا مینلا مینلی بی چراگ، آئی ءِ درد و دور عمرہ پانگ نبی۔ منتوار۔ باز وش، باز وش۔ منتوار واجہ رؤف چراگ ءِ کہ وہدے ہم ہیالداری کو و پدا ہم دزبندی کنیں کہ چہ یک یک شعرے گیشتر موانے کہ وہد ہم تنکیں، مہمانانی ہیالداری درست کنگ لوٹاں۔ نی شمئے دیما کئے واجہ زبیر زیب۔ واجہ زبیر زیب۔ میری واجہ شمارا روژ نگو۔ اے فلم گرگ ءَ دوبارہ یعنی منی جند شمارا واٹس ایپ ءَ منی جند شمارا۔ مہر جنگیں وتی دیوانگ ءَ پاریز برو۔ مہر جنگیں وتی دیوانگ ءَ پاریز برو۔ ایوکا بیت گڑا بے تو سرا ہوش نبی۔ دروت دیوان۔ دستونکے بلکیں ترا پیش داشتگا۔ بلکیں ترا پیش داشتگا، پیش دارگی چیزے نئیں۔ بلکیں ترا پیش داشتگا، پیش دارگی چیزے نئیں۔ چیریں منی ماں اندرا، دل چارگی چیزے نئیں۔ بلکیں ترا پیش داشتگا، پیش دارگی چیزے نئیں۔ چیریں منی ماں اندرا، دل چارگی چیزے نئیں۔ مرواردے جیگ ءِ پدا من تیابی ءِ لمبا چتا۔ مرواردے جیگ ءِ پدا من تیابی ءِ لمبا چتا۔ باریں کجام شررنگے بی پجارگی چیزے نئیں۔ چیریں منی ماں اندرا دل چارگی چیزے نئیں۔ مستی ءِ کیپاں گوں تئی شودیت دل بندا تچی۔ مستی ءِ کیپاں گوں تئی شودیت دل بندا تچی، ہورے نئیں، ارسے نئیں، او گوارگی چیزے نئیں۔ چیریں منی ماں اندرا دل چارگی چیزے نئیں۔ جاہ جنت ہوس مستانگیں زیبائی ءَ رکانی تئی۔ جاہ جنت ہوس مستانگیں زیبائی ءَ رکانی تئی، تو شری ءَ زانئے بلے دلدارگی چیزے نئیں۔ چیریں منی ماں اندرا دل چارگی چیزے نئیں۔ مانا نباں دنیا ءِ رنگ، او ساہ ءِ جنگ، سازانی چنگ۔ مانا نباں دنیا ءِ رنگ، او ساہ ءِ چنگ، سازانی، مانا نباں دنیا ءِ رنگ، او ساہ ءِ جنگ، سازانی چنگ۔ روت زندگی بس یک برے، پدارگی چیزے نئیں۔ چیریں منی ماں اندرا دل چارگی چیزے نئیں۔ آسے زمانگ واہگ ءِ لوٹ و تماں روک کن۔ آسے زمانگ واہگ ءِ لوٹ ءُ تماہاں روک کاں۔ دنیا ءِ زانت زرد ءِ طلب ماندارگی چیزے نئیں۔ باز وش۔ چیرے منی ماں اندرا دل چارگی چیزے نئیں۔ ہر کس زبیر سرپد نئیں، اے قصہ ہرجاہ مکن۔ ہر کس زبیر سرپد نئیں، اے قصہ ہرجاہ مکن۔ مہرے تئی داستان زیب گوشدارگی چیزے نئیں۔ چیرے منی ماں اندرا دل چارگی چیزے نئیں۔ بلکیں ترا پیش داشتگا۔ باز وش۔ اشت واجہ زبیر زیب۔ نی دزبندی ایں چہ واجہ لالو پشکانی ءَ۔ واجہ لالو پشکانی۔ لالو پشکانی باز مشہوریں لچکاری۔ بلے منی جند ءَ اے ساعت نہ دیست۔ بیارے دا، بیارے دا۔ ادا، ادا، بیا ادا، بیا ادا۔ بیا منو ایشے، ادا، ادا، ادا۔ بچی، استاد بارجان ہمشہ آتک منی کشا۔ بلی استاد عبدالحمید رو یا علی بخش برو یا کہ برو نا استاد۔ اگاں تو ساچ کنا من تی چارگا۔ ماہور اگاں تو ساچ کنا من تی چارگا۔ گورے ترا دیا من ہر روز سبارگا۔ چو درد بی منا کہ تئی ناودایا من۔ چو درد بی منا کہ تئی ناودایا من۔ لالو تو را مداتے منی لاچارگا۔ 45 نان پتک تین سرا، کپتگاں من بنا زمین سرا۔ سلامتی ءِ نیکیں واہگ۔ کمپان و مشتگاں ایران۔ دوست و برات و واجہاں کہ اے دم و درگتا مارا گندگا ات و گوشدارگا ات۔ شمے لک منت کہ مرچی بلوچی ادبی دیوان ءِ بزاں پشت ءِ میتگا، اے دیہا بئیگیں، اے کلگا۔ او اشیا مردماں کہ چپتگاں زالاں مرچاں تریانی دست لٹ وراں۔ باز وشکندیں شعرے گوشگیں واجکارے۔ گوشدارنی۔ دار و آپا وتی بلکا را مدے۔ کارے استیں بگوش الکا را مدے۔ من نیایاں تئی میتگانی اصل۔ من نیایاں تئی میتگانی اصل، تہوں قاصد مکن چلکا را مدے۔ باز وش، باز وش۔ ابر کن گنگ وڑا کر قصہ گوشگوں۔ ہاں۔ ابر کن گنگ وڑا کر قصہ گوشگوں، گڑا کو کٹاں تئی تو دپے مشوک مشگوں۔ تی شام لیجرے گوں ڈکے نانا درنگ سریں۔ تی شام لیجرے گوں ڈکے نانا درنگ سریں۔ واہ، واہ۔ ورے ہلاس کنے چلے بتی ءَ کشگوں۔ ہاں۔ کلپ و کئیت تی زلپے سمارگا نیلاں۔ واہ۔ کلپ و کئیت تی زلپے سمارگا نیلاں، زہیر تی بازیں گمانی لتارگا نیلاں۔ منارا درد ہمے گپ کہ دلبرا گوشتگ۔ ہاں۔ چی گوشتگ؟ منارا درد ہمے گپ کہ دلبرا گوشتگ، وتی پساں تو نہ بندے سبارگا نیلاں۔ یک زی دلبرا پہ بچکند گوشت منا دلے بند، ہر روچ وارت بٹاں لالو وتی پساں بند۔ شعر مرد جنین ءِ کہ مردین گوشی کجام گپا جنین زارے؟ کجام گپا جنین زارے؟ ہمے گپا کہ دوشی من گڑا کو زیرگا نشتاں۔ تئی واسطہ نلو سرکل چلیم نوکے من زرتگ۔ تو گوشتگ زیر 2 کلو من گڑا کو ٹرامبے آورتگ۔ تو کشتگ سوٹ من سوٹاں گوں دزگواراں ہمک بیگا نزانتگ۔ تو کہ اے کٹاں نیاریت کس دگہ پہ من۔ یا اے گپا کہ من گوشتگ مکش شومیں چلما سوچ۔ مور گٹکا، مور ماوا و زاریں پان پراکاں سوچ۔ واہ، واہ۔ کہ چنچو تری و مات و گوار نشار دسکچ نادراہ انت کہ لاتے کینسرا گپتگ و لاتی ءِ زبان ریش انت۔ واہ ترا۔ کجام گپا جنین زارے؟